حمشت حقتات عشنت ودسب منج صحف مايند ماني فيجن ترجم قبر ميكائيل فسايه نخلنا عشنتا قاطمنان بقو حريقنانينا ازي اب علتاوي هيوتنا اب بوليتيكاوي ون اب محبراو مرخيبيتات كخون يخاليو عشنت مالت دنقرنا گن بلك انتايو حصرتا فلوط اودي ويس كال توسخ ነገር አለው እዩ ስለምንታይ እኸ ኣብዛ ዓለምና እተኣዝይ ሓደገኛ ሓይል ክበሃል ክኢሉ ሰባት ንዘይርትዓው ውሳነታት ተነቀፍት ዝገብሮም ነገር ከንታዩ ከመይ ጌርናኸ ገዛ ርእስናን ሕብረተሰብን ካብዚ ክንከላኸል ንኽእል ነዞም ሕቶታት ንህቦም መልሲ ንዕሽነት ከመይ ከም ንርድኦ ዝቕይር ጥራሕ ዘይኮነስ ብሉጽን ውሕስን ዓለም ንኽንፈጥርን ሓይሊ ዝህበና እዩ بتوساخي أبز حدثت بدوتات بقصال زقطمو عالم عشنت تزعبي سقات ني حباراو هلاوينا كخوني خاليو مسرتاو حقتات عشنت ودسب بتفلوط إيطالياوي كإلاس نقطبا كارلوسي بولاز معبلة قليل حساباتيو تقدماي حتمتا بشحن 976 بقانقو انجليز تصحيفون وحدات عروختو بولكي زهابو مينيرو اتمقنيات نايز دما ناقداس حتو زملس كنسو بعتوب زي تتحزن نتا مصحف كم وازا سلزرعيان نبره نخمز عينتا كات عارستي بمملاسو دما ناب زقرم عوض زبصحو حدا اقداس خلص حساب حيزو مصح اتو صحوف بوقعاو تحاتيمو طراي زي كونس ناب بزحات قانقواتات ون تترجمون امول عالم تزرجحنيو لوم دما ابزي اكاتا عود عشنت دنقرنا ودسب امنا خرنا زنصفايو ولاكو مبزحتو غزي دنقرنا مالت حصرتا فلطوي نقحات زمسلنا انتخونه سيبولاغن كاب تخالق بحريات نصا زخونه مسرتاو حقتاتن تصبيتاو طنقتاتن زلو يبل نسو بتوساخي عشنت ودسب وصو ناي سنه قصر اغباب زختل سبات انصار حبراو مرداتان رئس ربحان وسانتات نخغبرو زغبر يبل بتوساخ سيبولا عشاسب كسعبو زخل هاسيا بتخساب كندي عشنت اللون اب حبرتسب زلو حيلي كساب كندي يزبلن زمركوس يبل امونغو ام حدرتي جنرالاتن بوليتيكانياتاتن زلو درجه افرحنتن كسعبو زخلو غداتن نتزلوم درجه حلافنت تطقيموم زياده زوسخلو مسرتاو دنقرنا زلوم ولقسبات كتركب قليليو بمسرت كل حسابو سيبولا ندق سبات بمسرت بحرياتهم نابر بعته ጉጅለይ መقሎም እሳቶም ድማ ቀዳማይ ድኹማት ካልኣይ በላሕቲ ሳልሳይ ጉሒላታት ራብዓይ ከዓ ዓያሽ ወይ ደናቁርዮም ሲፖላ መሊሱ ነዞም ስዑባ 4 ረዋሒታት ባህርያት ወድሰብ ይቀምጥ ሓደ ሰብ ንኻልኦት ከርብሕ ይኽእል ንገዛ ርእሱ ከርብሕ ይኽእል نخالقوت كودو يخال نجزا رسو كودو يخال بز مسرت سيبولا صعبينات ويصلوا بحريات دق سبات دما اب كلتي مقلوم نص دما اب جزا رسو اوتاوي الوتاو صعبين زخت البحري اب لعل خالقوت اوتاوي الوتاو صعبين زخت البحري يبلو انت هنا سبات بزعبا صعبينات بحرياتهم زلوهم نقحات ابت ጉጅለ ስለዝምርኮስ አዚ ፈላላዩ ነዞም ጉጅለታት አብ ሕብረተሰብ ዘሎም ሳዕቤናት ብምዕዛብ ዝሃቦ መደምደምታ ድማ በላሕት ሰባት አብ ሕብረተሰብ እወታው ተራ ይበርክቱ ነዞም እወታው አበርክቶታት ድማ ናብ ሓበራዊ ረብሓ ይቅይርዎም ተግባራቶም ናብ ድምር ረብሓ ሕብረተሰብ ዘምርሑዮም ከምኡ ስለዝኾነ ድማ ድኹማት ሰባት ኩሉ ግዜ ንበላሕት ሰባት ክሕግዝዎም ዘለዎም ይብል በተኻለ ወገን ድማ ዓያሽ ወይ ደናቁር ሰባት
بزي زخون رؤي مخنيات نجزار سومن نحبرت سبن دمر كسارا زبر كتيهم تكباراتهم دما نخالو السبات زقطعو زربشون زدنا قرونيهم أمونغو زلو دما قحيلاتاتيهم ازيهم ولاون نحبرت سب زقود يخون ناي جزار اسوم ربحات راي زناديون جزار اسوم زهبتمونيهم اتوم دخوماتن بلاحتن دما كابز تكباراتهم دو كبلوهم متصعاريهم اتوم دخوماتون أمونغو زلويهم ولا كان حبرت سب قوتاو عبركتون تغبرو بسنك يواهنتهم بقليلو خمز مازو زخوليهم كوم اوزلا زخونه دما وسنا بركتو طراي زغبرو ازي ممزماز دما بفلاي بتوم قحيلاتات زفصميو كالوت زيد معصبات دما اما اكلالو بحافشو اغن اتازي حدغنيا سب عشا سبيو بقجله خون كله دما كاب مافيا سراويت وي كومونيزم زحايلويم بمبال يتنقق سيبولا زخونه يخوننا مدمدمتان ممصا حمشت حقتات عشنت ودسب مرداء كدلينا ايو اسكنا زوم نبلوم زلنا حمشت حقتات دونقرنا ودسب نرأيهم قداماي حقي زبز حق زي كل سب اب كبابيو زلو دناقر سبات اتحيتو خريقهم قدنيو اب زمداي زي سيبولا سبات كل غزي نتوم عشا تكبارات زفصمو وي زحسبو اوشت تحفاش حزبي كم ناشتو قجله غيروم يوم زريقوم يبل زبز حق زي بزوح قطر زلو حزبي رتعاو بحري انت زي حليوو حبرت سب بخال استفلي اقباب كعيو اي كالنيلكا ايخا تحسب انت هون سيبولا اذا ابها لازي كندي عياشو سبات كم زلون اتزعابي خفال حبرت سب كساب كندي نا عشا سراح كسرحن كحسب اندليت علون نزبل اتحيتو زرئي يبلو كال اي حقي هذا سب عشا ناي مخان زلو عدل كابتم كالوت بحريات نايتول كسب نصايو سيبولا ندنقرنا وي عشنت كم حدا ناي ود سب بحري مالت دموق صوغري وي صليم عين غيري ريو تمرتي هابتي وي درجا دما ابزوال حدا تراي بلو من يبل كم صعبينو دما اب كل محبراو دربتات دارغا بمعرس تزرغحيو از مالت حدا سب هابتام يكون دخاب زي قدس كله مسمعره بزحي دناقور حزبي ناي مرخاب عدل كم زلو يغلص بز مسرد دما دق سبات مس دنقرنا كنبرو استفرديهم كبحالي كال بتوسخي سيبولا نزن موغاد زخونه وحس بوتا وي مفتحي يلن ات انكو تغبرو تخل نجر دما كتقبلون استرفه هيوت كامس اخت نبرن طراي يبل بتوسخي از قلبط نصبرعاو صلوايو ابسن لبونا قلبط نصبرعاو صلوا مالت ابهلاو حدا رؤي قوتاو مللي بحري توموركيسكا ناي حدا سب كلهم مللي بحريات قوتاو يوم زبل زنباليو از مالت نابنت حدا سب نويح انت خوينو وي ملكعت انت خوينا كم بلحت وي تكرات غيرنا انا نحاسبهم انت خونا حدا سب لعول امراو نقحات مالت ايكيو وي ون محبراو نقحات هاليو دونقورو كخون يخاليو سالساي حقي دونقورو وي عشا زبحال سب نجزا رسو زخونه ربحات زي ركب كنسو منالباتون كخسر زخل كنسو نخالق سب وي قجله قدعات دسعبيو ازوم سبات زيوم كوم ازقبرو تنكولنياتات كوينوم زي كونس نساعبين تكباراتهم اسفيحهم كريوو عقمي سلا زي بلوميو اب كم زخونتات بمسرت سيبولا بسنك زي سنموغوتاو تكباراتهم نحبر السب تراي زي كونس نجزا رسومون زقود سبات علو رابعي حقي اتوم عياشو زي كون سبات كل غزينت عياشو سبات دلوهم ناي معناو حيلي انا ايسوم زرئي يوم بفلاي دما عياشو زي كون سبات مس عياشو سبات ابزخونه غزي بوتان كونتاتن متحباروم وي بدناقور سبات مخبابهم كخفلوم زخل واغا كل غزي مسرسعوهم نزي حجز زيادان مبراح كارلوس سيبولا دناقور سبات ازيوم حدغنياتاتيوم مخنياتاويان سبات نتعشى بحرياتهم نخردو اشغاريو اكم زخونتات عياشو سبات زغبرو متقعتي نتم بلحت سبات كل غزي هاندبت تي زخونوم يبل اذن بعلو ابتهم موت حدر تعاو مكلاخل نمركاب مليسو اشغار زغبريو بخال مداي دما زي سنموغوتاو تكبارات سنموغوت تطعيمكا كتردوم اشغار سلازخونه
ብዙሕ ጥቕሚ ዘለዎ ይኮነን ስለዚ ነቲ ዘለዎም ሓይሊ ኣናኣይስካ እንተሪኢኻዮ ኩሉ ግዜ ንሓደጋ ዝተቓልዓኻ ኢኻ ኩሉ ግዜ ድማ ኣብ ምሕረት እቲ ዘይግመት ተግባራት ደናቁር ሰባት ኢኻ ብተወሳኺ ንሱ በላሕቲ ሰባት ኩሉ ግዜ ንደናቁር ሰባት ንገዛእ ርእሶም ጥራዮም ክወድኡ ዝኽእሉ ኢሎም እዮም ዝሓስብዎም ኢሉ ይዓምን እንተኾነ ንሰባት ትሑት ናይ ተቓልዓነት ስምዒት ንኽስምዖምን ትሑት ናይ ምክልኻል ስጉምቲ ንኽወስዱ ዝገብር ዓብይ ጌጋ እዩ ድማ ይብል ሓምሻይ ሕጊ ዓሻ ሰብ እቲ ኣዝዩ ሓደገኛ ሰብ እዩ ዋላ እውን ካብ ጉሒላታት ንላዕሊ ዝያዳ ሓደገኛ እዩ ከም ሓቂ እቲ ልሙድ መረዳእታ ዝነግረና ነገር እንተሎ በላሕቲ ሰባት ክሳብ ክንደይ ጸለዮም ካለው ብዘየገድስ ብዛዕባ ክመጽእ ዝኽእል ሳዕብን ዝሓስቡ እዮም በቲ ካልእ መዳይ ድማ ደናቁር ሰባት ብዛዕባ መጻእ ሳዕቤናት ዘይሓስቡ እዮም ደናቁር ሰባት ካብ በላሕቲ ሰባት ንላዕሊ ኣዝዮም ከም ዝፍርሑ ዝገብሮም ድማ እዚ ፍልልይ እዩ ክሳብ ሕጂ ርኢናዮ ዘለና ገለ መረዳእታ ብምብጋስ ክልተ ክምለሱ ዘለዎም ናይ መወዳእታ ሕቶታት ኣለውና ቀዳማይ ሕቶ ስለምንታይ ኢና ንዓያሽ ሰባት ኣዚና ንጸልኦም እዚ ሕቶ እዚ ከም ዝስዕብ ክምልስ ዝኽእል እዩ ኣብ ማሕበራዊ ወይ ሞራላዊ ኣጋጣሚታት ምስ ዓያሽ ሰባት ወይ ምስ ጉጅላዊ ሳዕቤናቶም ክንጋጠም ንኽእል ኢና እዚ ድማ እቲ ኢንሱላ ዝበሃል ኣካል ሓንጎልና ዘልዓዕል እዩ እዚ ክፋል ሓንጎል እዚ ኣብቲ ከም ጽልኣት ዝተበከለ መግቢ ሓደገኛ እንስሳታት ትሑት ጽሬት ወዘተ ዝኣመሰሉ ሕማቓት ነገራት ዘጋጥመና ግዜ ከም ማእከል ንጥፈት ኮይኑ ዝዓይ እዩ ጽልኣት ነዚ ኣብ መንጎ ሓንጎልናን እዞም ነገራትን ዘሎ ርክብ ዝያዳ ዝገልጽ ካብ ቁፅፅርና ወፃእ ዝፍጸም ሓደ ካብቶም 7 ረቀቕቲ መግለጽታት ገጽና እዩ እቶም ንኸም ሕማቕ ጨናን ማሕበራዊ ውርደትን ዝኣመሰሉ ንጽልኣት ናይ ሓደ ነገር ዘንጸባርቑ ናይ ገጽና መግለጽታት ምስቶም ከም ርህራሄ ሓልዮት ምስትምቓር ኣስተብህሎ ርእሰ ቁፅፅር ርእሰ ንቕሓት ግንዛበን ምስ ሰባት ዘለካ ተመክሮ ርክባትን ዝኣመሰሉ ካልእ ንጥፈታት ኢንሱላ ማዕረ እዮም ኩሎም ዞም ንጥፈታት ኣብ ንሓድሕዶም ዝተኣሳሰሩ ምዃኖም ምስጢር ኣይኮነን እቲ ኣብ ግዳማዊ ዓለም ዝፍጸምን ኣብ ውሽጥና ዝፍጸምን ክፋል ናይ ሓደ ዓይነት ተመክሮ እዩ ሓንጎል ወዲ ሰብ ንነገራት ብመጠን ትፈጥሮ ዝኽእሉ ስግኣት እዩ ዝምልስ ዕሽነት ሓደ ግዜ ዘይርአ ክኸውን ይኽእል እዩ ይኹን ደኣ እምበር እቲ ዝኸፍአ ስግኣት እዩ ከምኡ ስለ ዝኾነ እዩ ድማ ምስ ኣጋጠመ ሓያል ኣሉታዊ ግብረ መልሲ ክንህብ ንርአ እዚ ኣካላትና ገዛእ ርእሱ ንምክልኻል ዝፍጽሞ ኣገባብን ዘገምታዊ ርዕመትን እዩ ካልኣይ ሕቶ ሰባት ንዘይርትዓዊ ውሳነታት ተነቀፍቲ ዝገብሮም ነገር እንታይ እዩ ካብ ከምዚኦም ዝበሉ ነገራት ከመይ ጌርና ገዛእ ርእስናን ሕብረተሰብን ክንከላኸል ንኽእል ብሓፈሻዊ ኣዘራርባ ገዛእ ርእስናን ሕብረተሰብን ካብ ዘይርትዓዊ ውሳነታት ንምክልኻል ዕቱብ ኣተሓሳስባ ብምዕባል ኣገዳሲ ነገር እዩ ስርዓተ ትምህርቲ ዝያዳ ኣብቶም ብቐሊል መልሲ ዝሕለፉ ነገራት መጽናዕታዊ ዓቕምን ተጠራጣርነትን ንምሕያል ዝሓለነ ክኸውን ኣለዎ ሜድያ ድማ ሰባት ኣብ ንቕሓት ዝተሰረተ ውሳነ ንምሃብ ዘኽእሎም ሚዛናውን ግቡእ መጽናዕቲ ዝተገብረሉን ሓበሬታ ኣብ ምቕራብ ኣገዳሲ ተራ ክጻወት ኣለዎ ብተወሳኺ ስምዒታትና ብንቕሓት ምእላይን ስምዒታዊ ንቕሓት ምምዕባልን ብደረኽቲ ማለት ደፋፋእቲ ስምዒታት ንኸይንምራሕ ክንመሃር ንኽእል ኢና ኣብ መወዳእታ ዝተፈላለዩ ርእቶታት ዝኽበሩሉን ዝፍተሽሉን ክፉት ዘተን ሃናፅ ነቐፌታን ምህናፅ ሓጋዚ እዩ ብኸምዚ ኣገባብ ድማ ንሓበራዊ ልቦናና ከነሐይልን ንሓደገኛነት ዘይርትዓዊ ውሳነ ከነጉድልን ንኽእል ኢና ዝኸበርኩም ተኸታተልቲ ሞዛይክ ባህሊ ነዛ ኣስተምህሮ ጠቓሚ ኮይኑ ረኺብኩሞ ክትኮኑ ተስፋ እናገበርና ነዚ ቻነል ዘለኩም ደገፍ ክትቅጽሉን ሓሳባትኩም ኣብ መውሃብ ርእቶ ከተካፍሉን ብኣኽብሮት ንሓትት ብኻልእ ተመሳሳሊ ትሕዝቶ ክሳዕ ንራኸብ ሰላም ምስ ኩሉና ይኹን መኮነን ተስፋዬ ካብዚ ካብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ክፍለ ግዛኣት ሚሽጋን ከተማ ግራንድ ራፒድስ
بسرات نفكرت نباب مصحفتي إرتراويان أوت هاجر أبي كنركب نخيلكم تشجروا السبات وحدات سايكونكمن نزفتحنا من داي بستخالمت أن أوشت هاجرنا وتأن زحتم مصحفتي ناب أنببتن مقرب نزحال فشم وانتعمتات كي تحللوا كابز سرحة الكالات بقدام نتسرع سميات محتمن مكفال مصحفتي إرتراويان يوم أمربب حبريتا سمايات.com ناب أمريكا كندا هاجرات إيروبان زلاخو لعلي 450 عينت مصحفتي بأشحات كدحات يركبهم سمايات مشطا مصحفتي مبوقلاوያን مصحفتي بناي ترجم مصحفتي توحيطهم كيترفو زي تأدن تعري يكايد مرأያ ናይ ዝኸኣ ታሪክ ህይወት ሓርበኛ ቦና ወልደ አብ ወልደ ማርያም ትኮ ይሕደጎ ኪዳነ ክፍሉ ዓብደል ቃድር ከቢረ ሼኽ ኢብራሂም ሱልጣን ዶክተር ፍጹም ገብረ ስላሴ ጠበቃ ጸጋይ ኢያሱ አዝማች በርሀ ገብረ ኺዳን ብላታ ካሕሳይ ማሉ ጀነራል አማን ዓንዶም ብርሃን አብ ጸልማት ወዘተ ዝኣመሰሉ ልዕሊ 35 መበቆላውያን መጽሐፍ ተሕቲሙ ኣብ ምክፍፋል ይርከባሎም ሰማያት መሸጣ መጽሐፍቲ ዝርግሐ መጽሐፍትን ምድንፋዕ ንቕሓት ኤርትራውያን ክብን ምባልን ንኤርትራውያን ጸሐፍትን ደረስትን ምትባዕን ኣብ መላእ ዓለም ምስ ዝርከቡ ኣብ ምሻጥን ምክፍፋልን መጽሐፍቲ ኤርትራውያን ዝነጥፉ ውልቀ ሰባትን ትካላትን ተረዳዲኡ እናሰርሐ ንዕብየት ስነ ጽሑፍ ሃገርና መሪሕ ተራ ምጽዋት ይርከብ ናይ ቅድምን ሓድሽ መጽሐፍትን ምርካብ ምርጫኹም ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ንዝመደበሩ ሰማያት መሸጣ መጽሐፍቲ ይኹን ምርጫኹም ዘዳለኹም መበቆላው ጽሑፋት ብመልክዕ መጽሐፍ ናብ አንበብትን ምቕራብ ሰማያት ምሕታምን መክፋልን መጽሐፍቲ መጽሐፍትኹም ብዝደለኹም ዓይነት ወረቐትን ገበርን ብርትዓዋ ጋሕቲሙ ከረክበኩም ይኽእል ማኣስስ ጥራሕ صحفكم كإلى عنقا حلفو حجز أرتعتن ندف جبرن زسرحلكم كإلاتات أب مرخبون حجز كنجبر نخل بسحنا بسرحنا كتعجبهم Hasta